مسمعوا خشكنا يكلم تصاون تدقنا صحاب زعب نجار لك أنا البرنامج زدت مقاطع قبل بيخبر نهز بخصمون عبي خبر لاني ما يسوات نفكر زلنا تاي مسوايو نسخم حدشتي وحدشتي كايكونكم دقناهم معي جن هواتي بملو مسوات ندار أخذ عوض السبب أخصم كن قطعات صار حجي بزعبات زم سوات كرخلاوس حدا نجار تزيلني أخصم كن قطعات صار 8 عامة مرات أنا ناش بتشاوي وانا يبطلون عزاز خوينا كابن دالي قاس تقعي جميرو كأوقات إلى كي حزب العقوبات الله ندامن تقلن حزوك ساب سرقيا ناتي سراوتي آتيو ناو يواجهني رخصنهم كوتسار نا بتعمل زقرمو إنه قرماي مانجوس بهالو إني كحساي زبهالو إنه تقول نتأز بهالو نا بزحات زرزير زي ودام خمس حجنا عهم زري أبو زرلهم قمنا زرلهم خمس حج تسويهم زقوركو سبي نا زي حليفو دربون تدمسيسو نحنا ون نابرانا نسكم الناب تمرتاتيكم لكن زحج زرلهم نتات مصر ياو نحنا ون نابرانا آتينا تحرت حج زرلنا يتقراي كونتات مسمت لمن تاهم آتيهم تيلكمنا معهم من قد خنت حزينا آتينا من نقر يبلنا توني بعلنا لايف آتينا ليش تدخل نعرف إلا نيرنا زخون مسوات 10 شوعة عامت رينا دقنا تمليسنا آتينا مخنياتو اتو حدش من اسي من مهار من وار من قاد يزفلت كينات تأيو قن تأيو يفلتن صور زعد توليدنا تمليسنا بزيان أبر سبات نحن زمن اسي زيرينا تايدا يمو فايدو زعد زيون ولادي صور تمليسنا آتينا حجها دقنا كسو ورينا معنا كبيت بتاع هذا كزي زم كمان أزورو جنرالات كونرالات شالكات تسوو أخرى بزو حيد نزل حقنا بزرع بقى بكل سويش تزلي زارو مع أنت أي فتح زبير زم لك إسراء خواب سنايبر برين حزو موزي زلو أخرى خلوه قل بقى قاطرك حقنا بزرع سيب تعمي زنفاكا كيه كوينو أخصم سلادة فينا خابشرة خبصنا الهاول ساعة أو ساعات مسحازة أبزيان له تخلى ماريام مساي ساعة 4 خاطني رخصم سبوا أخصم كي تدالو أخصم سلا أنت أتيس بيانس كوخلت 3 ساعات أدلنا هويلنا أو دفع سرحنا مزبط سايزيو لا تواقعنا وعلنا أو سسوو تقادل تمساي دفع بعد ماي كي داريه بتصاون طوالي أنت يزيل إليو كل زين قوبتات زيو نا جاكانو مقابري لما أنتونا 3 روحنا زقرمي أو تخيلوا كم استخف لما سوعة تموزر لو تقارل تبصوتنا حاولت صريحهم طعم زقرم حينة نايب صحة جاكانو تقارل تكاب استفرالي بوتا عجوا ما سلست بوتا حاولت صريحهم بعلم انت قارلتي بناي بعلم طبعا كساب دينا مبارات مهانا من خاطري دسيلنا وعلوينا وعلنا توان حجزا مسالكم زلهو تسوينا تزلع على هوات كفيلهم كم مهارو حدار قورو نابرح قورو قالون مخنياتكم حزب ذات تقم بس كنا سلازي مليونات تسويهم تقارو جن مليونات ولا تسووا شو حتى شو منت مليون جن بهوات القصر جيرم ساعتها بالكلش منهم تاشمين وي حدا مليون اسوينا هذا مليون زي كواليفيكيشن نورمال أبصراوي تزرلو أبالنا وسن بعد غزواده قلت قنات تسانات من عسي خصم بعلو على شيء من عسي طفينا أو كولستان شحن لا سدين كاو جميركا أبو ملو نعم تقرأي بزح مسواتنا خفيف أوكي بس حنا له وجزي ندات أبنا من وار حزب من ما يطمنا قانونو ندالنا تنيرنا دغنا زواسه እንጉዳይ ስለዚ እንታይ ኢና ንገብር ዘለና እያ ዝብለኩ ብግልፂ እየ ዘር ህይወተይ ብምሉእ መስዋዕት እንዳረኹ ዝዓበየ ሰ ዘሎ መማረፂ ትሪያሊቲ ተቐቢልካ ካብ ሕጂ እንድሓር
ዝምሃር ይምሃር ዝነግድ ይንገድ ሃይማኖታዊ ተቋማትና ብስነ ስርዓት ይስርሑ ናይቶም ስድራ ስውኣት ቤተሰብ ብማተርያል ብገንዘብ ብጉልበት ካብ ኩሉ ላዕሊ ግን ብሞራል በቃ ኣለና ምስኹም ናትከ ምባል ምክንያቱ ሰብ ዝኾነ ገንዘብ ሂብካ ሳክስፋይ ዘይኸውን ሰባት ዝኾነ ሞራል ምሕላው ዝለዓለ ሕሊና እዩ ምክንያቱ ሕጂ ንሕሊና ኢና ኢና ተጋዲልና ንዓይን ተሓቲት ምእዝ ንሕሊና እየ ተጋዲሉ በቃ ኣለና ሰብ ንሕሊናይ ደስ ዝብለኒ ነገር ተገይረ ጥራሕ እዩ እምበር ዝኾነ ነገር ንዓይ ክሓኩሰና ይኽእልን ኣብዚ ዓለም ኣብ ትግራይ በቃ ትግራይ ነፃ ወፂኡ ደቅና ክመሃሩ ናብራና ክዕረር ተጋሩ መፅዓ ዓድሎም ክስተኻኸሉ እንተኽኢሎም ጥራሕ እዩ ስዋኣት ቤተሰብ እውን ከምኡ ፀገም ዘለዎም ፀገሞም ንሓግዝ ካብ ኩሉ ንላዕሊ ግን ኣይዘኹም በቃ ዝተሰዋእኹም ንዓና ኢኹም ስለዚ ቀፃሊ ስድሮኦም ደቆም ክመሃሩ ስርዓት ክሕዙ ኣላይ ዘይብሎም ከይኸርዩ ንግበር ኣብ ትግራይ ሓደ ክመክረኩም በዘጋጣሚ መናእሰይ ናትና ግዜ ኣይኮነን ሕጂ ንስኹም ብኩዕ ምድላው እንተጌርኩም በዚ ካልእ ትመድረኽ ናትኩም ኣብቲ ናትኩም መድረኽ ኣቲና ኢና ሕዚ ንሕና ዕበይና ዝሕገዝ ነገር ታሊኽ ንሕግዝ ንፅዕር ዘለና በዚ መድረኽ እዚ ናትና ኣይኮነ ደቂ ስሳ ኢና ንዓርፍ ዘለና ሰባት ንባዕልኩም እውን ኣዳሉ ንባዕልኩም ኣዳሉ ብኩሉ ስነ ምግባርኩም ዓሉ ፕሊዝ ኣብ ሂወተይ ሓደ ነገር ክመክረኩም ኣብ እንዳ መስተ ግዜኹም ኣይጨር ፕሊዝ ናብራኹም ኣማዕራሩ ተትሓቱኒ ብግለይ እንዳ መስተ እንታይ እዩ ኣነ ኣይፈልጦን ምናልባሽ ብዝኾነ ኣጋጣሚ ዝኾነ ሰብ ክፃወት ክእል ግን ወይ መፅሓፈ የነብብ ወይ ደቀ ይኣሊ ወይ ኣብ ስራሕ ኣለኹ ወይ ኣብ ቁም ነገር ኣለኹ ተወዲ ሶፍ እንደስተኻእለ መጠን ዓቕሙ ምስ ፈቐደ እንደስተኻእለ መጠን ንባዕልኩም ክትመሃሩ ንባዕልኩም ክትልውጡ ፀገሞም ክትሕግዙ ብትምህርቲ ዓድና ክልውጡ ምክንያቱ ኩሉ ነብሲ ወከፍ ገዛ ናይ ትግራዋይ ተዘይዓርዩ ናይ ዝኾነ ገዛ ስለ ዝዓረየ ናይ ምግቢ ወይ ናይ ገለ ናይ ዝተወሰነ ገዛ ስለ ዝመቐ ተጋሩ ሓሊፉልና ማለት ኣይኮነ እንተኽኢልና ናይ ኩሉ ገዛ ክመውቕ ኢና ክንፅዕር ኣብያ ታቕሙ ስለዚ ሓደራ ብለኩም እዞም ጀጋኑ ስዋኣት እዚኦም ነዛ ክብርቲ ቅድስቲ መሬት እዮም ተሰብዮም ኣነ ከምኡ እየ ዝኣምኑ ብክርስትና ይኹን ብምስልምና ቅዱስ መሬት ነዛ መሬት እዮም ዝሰውኡ ነዛ መሬት ዝተሰውአ ከዓ ኩሉ ግዜ ክቡር እዩ ነዚ ክብሪ እዚዩ ተሓንጊጥና ንጎቦታትና እውን ጫኹርና ኣልሚዕና ንመይዳና እውን ብኣግባቡ ሓሪስና ኣልሚዕና ኩሎም ነጊ ተቋማትና እውነይ ስርዓት ብዘለዎ መንገዲ ሰሪሖም ትምህርቲ ቤትናቶ እውን ትክክለኛ ትምህርቲ ቤት ኮይኖም ናይ ጥዕና ማእኸልና እውን ትክክለኛ ናይ ጥዕና ቦታ ኮይኖም ኩላህና ተሓጋጊዝና ዓድና ነልምዕና እገለና እገለ ዝበሃል የለን ናይ ኩላህና ተጋሩ እያ ስለዚ ኩላህና በብዓቕምና ዓድና ንለውጥ ከምኡ እንተጌርና እዞም ስዋኣት እዚኦም ኣይተሰውኡ ብክብሪ ክነብሩ እዮም ማለት ስለዚ የቕኒየለይ ግዜ ናትኩም እዩ እንኳዕ ክብሪ ሃብኩሞም ግቡእ እዩ ክብሪ ከም ትህቦም ብቐፃሊ ሓንሳዕ ኣኽቢርና ሽምዓ ኣብሪሂና ስዋኣትና ስዋኣትና ኢልና ጠጠው ምባል ኣይኮነ ክንቅፅለሉ ኣለና ዝተወደበ መንገዲ ነዚኦም ክንሕግዝ ኣለና ሓደራ ዝተረፈን ዝኸፈልዎ መስዋእቲ ቅዱስ መሬትና እውን ከኽብሮም እዩ ንሕና ብሂወት ክሳብ ዝሃለና እውን ክነኽብሮም ኢና ዘለኣለም ከዓ መንግስቲ ሰማያት የንብሮም ዝቐረየና ዕማም ናይ ተጋሩ ከዓ ተሓጋጊዝና ክንምሎ ኢና መሬትና ኣይተመለሰን ብሰላም ትከኣል ተኮይኑ ኩሉ ኣማራፂ መሬትና ክነምለስ ኢና ዝተበታተነ ህዝቢ ኣለና ኣይመቸወና ተጋሩ ህዝብና ናብ ቦቶ ክንመልስ ኢና ማሕበራውን ኢኮኖምያውን ፀገምና ክንፈትሕ ኩላህና በብዓቕምና ክንፅዕር ኢና ትገጢሙና ዘሎ ፀገም ተሓጋጊዝና ክንወፅኦ ኢና ስለዚ ብቐፃሊ ከዓ ሓደራ ስዋኣትን ነዚ መንእሰይን እዝዩ እንዳሓገዝና ኣብ ጎንኩም ክሳዕ መወዳእታ ኣለና ብሂወት ክሳብ ዝሃለና ተጋሩ ኢና ንዓኹም ዘይሓገዝና ንመን ክኸውን ዝገይረ ክብረና